یک مختصر پریزنتیشن است از بابت امزی پروجیکت که الحمدلله د پایه تکمیل رسید د بسیار قلیل مدت. دیگه ما ریکویسٹ مونم از ڈائریکٹر حسینی سوسائٹی وکتوریا، حاجی عبدالله و حاجی هاشم که طرف استیج تشریف بیارین که امی مختصر پریزنتیشن را پریزنت کنی برای مؤمنین و ازو بعد انشاءالله حاجی آقای حسنین هزارگی مجلس استه. از مجلس فوراً بعد اعمال قرآن بر سر موشه انشاءالله و از اعمال قرآن بر سر بعد ماتم و سینه زنی انشاءالله. آقا عرفان ریڈی هستین؟ مختصر پریزنتیشن از بابت ازی پروجیکت و دیگر اکاؤنٹ سچویشن سنٹر که اموتر روایت، الحمدلله روایت حسینی سوسائٹی بوده که سالها سال هر سال مو مطلع اشته و آگاه اشته مؤمنین را از اکاؤنٹس و مو بیلیو دره بره ترانسپیرنسی و اکاؤنٹیبیلیٹی. دیگه د سلسله امزو الحمدلله امشب هم دوستان اینجی امدن، حاجی آقا عبدالله و آقای هاشم، اینا انشاءالله پریزنتیشن میده از بابت اپڈیٹ باره اکاؤنٹ سچویشن سنٹر. بر محمد و آل محمد بلند صلوات. اللهم صل علی محمد. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. السلام علیکم مؤمنین. اموتر الحمدلله که مینگرنین امسال مو صاحب جای خود خو شده که این برنامه ماه رمضان را د جای خود امسال شروع کده، جای شکر استه. و از طرف منیجمنٹ که پروجیکٹ که مو کمپلیٹ کده، گفت یک اپڈیٹ بده که مؤمنین مؤمنات ڈونیشن خو که میده، پیسای شی د کجا مصرف شده و چی سچویشن فاینانشل سنٹر چی استه. یک اپڈیٹ از طرف منیجمنٹ حسینی سوسائٹی آف وکتوریا برای مؤمنین گفته حتماً بده که مؤمنین مؤمنات خبر شونه که ڈونیشن ازنا کجا خرچ موشه. از تمام اول خدا را شکر که خدا توفیق داد که مو امسال صاحب جای خود خو شده که الحمدلله پروگرامای خو را ازی ماه رمضان مو د جای خود خو شروع کده. خدا را هزار بار شکر که مو تمام مؤمنین را، تمامی مو را خدای توفیق داد که مو یک قدم پیش بری و بسیار زیاد از همت شمو مؤمنین و مؤمنات که تعاون کدین که ای جای را امروز مو تمامی مو الحمدلله استفاده مونی. سنٹر تقریباً مو د نومبر سیٹلمنٹ شد، چاپی سنٹر گرفته. ای جای را که گرفته یک ویرهاوس بود، منه ازی مختلف دفتر، یک حصه‌ش پورا دفتر بود، بسیار زیاد کار ڈیمولیشن داشت و امیتر بچا که استه از نومبر تقریباً تا 20 مارچ، 10 مارچ را منه 2، 2.5 ماه مو بچای جوانا الحمدلله مؤمنین که منه مختلف ٹریڈز بودن از منه کمیونٹی، ایره منه تقریباً 2 ماه، 2 ماه و 20 روز مو خلاص کدی. ای پروجیکٹ تقریباً 6 ماه کار بود. خلاص شدو ازی چطور بود که هر روز 3، 2.5 ماه را بچا بعد از کار خو تا 12، 1 بجه شاو را امینجی بعد از کار میمد کار موکدن. دیگه بسیار د خوب ٹایم، د بسیار د خوب اخراجات، مو اینال ڈیٹیل شی میده که مو ای پروجیکٹ خلاص کدی. تقریباً خرچه ازی جای که امی جای را مو د ای تر آماده کنی، تقریباً 7 تا 8 لک ڈالر خرچه مایه. شمو خبرین که یک ریزه خانه رینوویشن مونی 50، 60 هزار ڈالر خرچه مایه. منه ازی آلی اگر منه اسکرین عرفان بای شمو بندازین. امو صفحه اخراجات که چقس خرچه آمده منه ازی رینوویشن و بلٹ اپ سنٹر عرفان. یعنی صفحه ره که مینگرین ای تمام امو لیست استه که مو مٹیریلز که خریده برای سنٹر. یعنی گفتم 7 لک تا 8 لک اگو بلڈر را اگو مو می‌دادی، ای را بری مو دمزی حالت جور مکد. د کوششای منیجمنٹ، بچا جوانای هیئت سنټر، امیتر دیگه مؤمنین که مختلف ټریډز بوده، مو الحمدلله د فاینل که بوری مو ایره د 158,636.73 سنټ مو ایره تکمیل کدی، which means که مو تقریبا 5، 6 لک ډالر مؤمنین را بچت کدی که از طرف ای کوششای ازو جوانا بود که بعد از کار 2.5، 3 ماه ریگولر هر شاو یک روز چھٹی نکدن، تا 12، 1، 2 بجه شاو را اینجی کار کدن و میجر چیزا رم خود امزی بچا، بعض مؤمنین اینا اسپانسر هم کدن که امو مټیریلز آورده، مثلا منه کیچن، منه پلمبر، الکټریشن، امیتر مختلف پلاستر، منه فریمنگ، بچا که استه تمام شی از برای رضای خدا کار کدن و حتی مټیریلز هم خودون شی آوردن که خوبی شی الحمدلله مو تا 1 لک، زیر 2 لک مو ایر خلاص کدی. منه ازی پورا لیست لیکایه، ای لیست که د اینجی استه، هر چیز که مو مټیریل خریده، ایکسپنسز شی استه و مو هر چیز انوایس ریکارډ دره که منه ریکارډ HSB او استه. هر ټایم، هر وقت هر مؤمنین بخوایه، انشاءالله مو پیش میتنی، قدی سنټ سنټ حساب شی، قدی انوایس شی، الحمدلله د گیر منجمنټ استه. منظور ازی گپ که بسیار مو میخوایی که منه کارای مو کلیریټی و شفافیت باشد که مؤمنین د شوق همیشه امیتر قدی ازی سنټر کمک کنه و تعاون کنه. ای شد ازی که مو چطور بلډ کده و چند مصرف آمده و چقدر کارا منه ازی خرچه بودک. د منه دویمنه صفحه که باین، ای جای را که مو خریدی 13 لک و 10 هزار ډالر خریدی. د آکشن 13 لک و 10 هزار ډالر خریدی. 10% ډیپوزیټ شی خودون بچای کابینه و هیئت مو جمع کدی که 131,000 بود. مو 10% از آکشن دادی. بس دیگه شی چرا که پیسه گیر مو نبود، مو از بانک لون اپلای کدی. مو 13 لک و 10 هزار لون د کار داشتی، بانک مو را تقریبا 14 لک که استه لون دادک. 14 لک لون داد. منه ازی یک کم پیسه، تقریبا 2 لک و 19 اضافه از لون ازی خاطر داد که شمو اگه منه رینوویشنز یا اگو رینوویشنز، اگو خرچه د کار شم باشه، پیسه د گیر شم باشد. اولا که بود ریپیمنټ، چرا که پیسه د منه تقریبا 20,000 ریپیمنټس میماد که از منه ازو مو چیکار کدی که پیسه فنډ اویلیبل شد که پیشنه محرم جمع شد. تقریبا 717,138 ډالر و 71 سنټ مو لون را پی آف کدی از منه 13 لک و 10 هزار. فی الحال منتھلی مورگیج از مو که استه، منتھلی ریپیمنټ که مایه 5464 ډالر. و د منه ازی که استه فی الحال مو د منه آپریټنگ اکاونټ که کرنټ اکاونټ مو پیسه دره 25,688 ډالر و 49 سنټ که امی ډیلی اکاونټ که پروگراما موشه، ریپیمنټس مو را، بلز مایه، انوایسا مایه، مو خرچ مونی. ټوټل فی الحال مو اویلیبل فنډ 25,688 ډالر 49 سنټ دره. و د منه لون اکاونټ مو فنډز اویلیبل تقریبا 297,540 ډالر و 6 سنټ استه که ای او پیسه لون استه که مو د منه لون ریډرا اشته که مثلا مو اگر خرچه د کار مو شونه، مو از اینجی اور یوز بیتنی. بس منه ازی پیسه 297,000، 140,000 قرض الحسنه مؤمنین استه که مؤمنین منه سنټر قرض الحسنه داده که مثلا 50,000، 20,000، 40,000 که امی پیسه مورگیج د بانک نره، مو قرض الحسنه میدی که مورگیج و ریپیمنټ تا بایه. و هر کس هم هر ټایم هم که بخوایه، منه ازی ریډرا لون 297,000 اویلیبل که مو اینی ټایم قرض الحسنه ره واپس داده میتنی، هر کس د کار شی باشد انشاءالله. بس منه ازو انټرسټ هم کم مایه، ثواب شی بسیار زیاد استه که هم پیسه تو د منه سنټر از قرض الحسنه یا دراو تو منه شی هر ماه ثواب حاصل موشی که امو پیسه مؤمنین د منه انټرسټ نره، بچت بره خود امزی سنټر و مؤمنین باشد. فی الحال قرضدار مو که استه، منه سنټر مو که فی الحال قرضدار استه از بانک قدی قرض الحسنه که منه ازی 140,000 قرض الحسنه و پیسه بانک 592,861 ډالر و 29 سنټ. منی ازی که استه مو فی الحال از بینک تا آلی 592,861 ڈالر و 29 سنت مو از بینک و 140,000 از مؤمنین که قرض الحسنه شی هم مو فی الحال سنٹر قرضدار استه. شکر الحمدلله، بسیار همت کده مؤمنین مؤمنات پیشنه ماه محرم که بسیار کلان اماونٹ جمع شد. الحمدلله آلی مو قرضداری مو بسیار کم شده و ریپیمنٹ مو بسیار خوب دیگه، ده حساب 5000، 6000 مایه. و یک لینڈ اکاونٹ که داشتی مو پیسه که منی ازو یک اکاونٹ دره که یک ڈیلی ایکسپنسز، یک بری امزی مرکز که منی ازو 2159 ڈالر و 33 سنت مو اونجی پیسه دره. خلاصه اینی اپڈیٹ جای که چند خریدی و چند مصرف شده، فی الحال مو چقس قرضدار استه. دیگه گزارش از طرف منجمنٹ امیه که از مؤمنین و مؤمنات کوشش کن امیتر همیشه ڈونیشنز خو را داده بورین. انشاءالله پیسای شمو سنٹ سنٹ شی مو حساب میدی. اگر هر کس بخوایه مو قد انوایس، قد پورا ریکارڈ ده گیر مو همیشه استه. مو کوشش مونی که هر چقدر کلیرٹی باشد که مؤمنین منی شی اعتماد زیاد شونه. دیگه انشاءالله گنجایش نمنه که مو بله کی اعتماد کنی که پیسه بدی یا کار پیش بره. آلی ازی بعد انشاءالله مو کوشش کنی که موو فاروارڈ، هر چقدر زود مو کوشش کنی قرض ره خلاص کنی. انشاءالله مو بس دیگه کارا که استه، پروجیکٹ استه پیش برده موری. بری بسیار زیاد کارا که باید بری کمیونٹی کنی، تمام شی خرچه ده کار دره. و امی خواهشاً گزارش استه که از خواهرا، از برادرا، از تمام مؤمنین هر چقدر که خدا وس، ای مو نموگی که چقدر بدین، خدا وس هر کس که میتنه، خدا وس کوشش کن، کمک کن که امی بزودی امی پیسه 592,000 خلاص شونه. انشاءالله مو روز ده روز پیش رفته موری و انشاءالله فایده شی بری تمامی مو استه. ای مرکز ازی تمام مؤمنین استه، صاحب ازی مولا آقا امام زمان علیه السلام استه. اللهم صل علی محمد و آل محمد. بعد ازو مو هر مؤمن که تمام مو استفاده مونی، انمی از تمامی مو استه. اینجی اگو فرد نیه خدا نخواسته که از فلان، از بندان. خلاصه مالک شی مولا استه و مو مؤمنین هی تمامی مو انشاءالله امیتر ده استفاده مونی. باز درباره فی الحال که اخراجات چقدر امزو روز که سنٹر کارای شی اکٹیو شده، از ماه روز اول روزه که مو پروگرامای شروع کدی، الحمدلله هر شاو پروگرام ترتیل قرآن، نماز جماعت، مجلس، افطاری، امی چیزا که شروع شده، حاجی هاشم درباره ازو ایکسپنسز و اخراجات دیگم اپڈیٹ میده انشاءالله. یک صلوات بر محمد و آل محمد. محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم. از تمام اول تمام تشکر مونم از مؤمنین و مؤمنات و با اجازه حاجی آقا که نشستن. امی رقم حاجی عبدالله که ایکسپنسز و درباره زمین که گفت که چند خرده و چند مو ای ره که استه مصرف کده از خاطر رینوویشن شی. ما یک چند توضیح از خاطر ماه روزه میدیم که ایکسپنسز از مو استه. امی رقم مو د ماه روزه از او پیش که مو انداختی، هر مؤمنین و مؤمنات اگر می‌خواه اسپانسر کنه، اسپانسر اخراجات هر شاو افطاری که استه تقریباً 2000 مصرف مایه. بسیاری مؤمنا که استه قد از مو کانتکت کد که مو خودگون مو می‌خوای افطاری ره بیری. بز مو سنجیدی که امی رقم قد یک چند دانه برادرای دیگه که امنا هر روز ماشاءالله زحمت می‌کشن، خداوند اونا ره خیر بدن که افطاری ره بلده از مو انتظام مونن. بلده هر شاو تقریباً بلده 400 نفر تا 450 نفر ره که استه انتظام مونه. امشاو الحمدلله مؤمنین مؤمنات بسیار زیادند. مو توقع مو او قدر زیاد نبود، مگرم بخشش باشه اگر امشاو نان نذر اگر کم شده بود، انشاءالله در آینده مو کوشش نی که کم زیادتر شونه. از خاطر مصرف اخراجاتی که یک اسپانسر که مو گفته بودی 2000 دلار تقریباً مصرف مایه. بز امی رقم فعلاً یک چند دانه مؤمنین که است آماده شده که مو اسپانسر مونی، بسیاری شی اسپانسر شدن. مو بر فعلاً تقریباً خانه 9000 تا 10,000 دلار که استه از خاطر افطاری اسپانسر جمع شده. و هر شاو ره که اگر مو 2000 دالر بلده افطاری مصرف کنی، تقریباً 60,000 تا 70,000 دالر که استه خالی بلده افطاری مصرف دره. آلم مقصد از ما اینمی استه که مؤمنین و مؤمنات کوشش کن که د ازمی باره افطاری اسپانسرشیپ هم انشاءالله که استه کم پیش قدمی کن. امی رقم که ماشاءالله د مای محرم پارسال که امی رقم کمک کدین، اینمی کمکای شمو بود که اینمی امشاو انده اینمی ششته الحمدلله که استه از اول مای روزه که استه مو پروگرامای خو گرفته رهی. کوشش از مو امی بود که مو ایره که استه وختر جور کنی، مگرم بهرحالم که حاجی عبدالله امی رقم که گفت که مؤمنین امی رقم برادرا ماشاءالله که استه بسیار کوشش کدن که مو ایره د ظرف 2.5 ماه که استه ایره جور کدی و بلده از خودگون خو، بلده شمو و بلده انشاءالله امی رقم بلده نسلای آینده از خود خو. دیگه مصرف زیاد استه، یگی خالی مصرف نیه، اخراجات زیاد استه. تقریباً مو د مای 10,000 دالر تا 15,000 دالر که استه مصرف دره. خودگون شم خبر درین، تمام کس کم کسایی که بزنس دره یا دیگه دره، لند تکس فرض مثال 2 سال پیش چند بود و این سال چند انده. او فرض مثال که کمک کد گورنمنت، که سپورت کد، بنیفیت داد، آلو او چیزا ره پس گرفته رهی از پیس از مو شمو. د اینمزی طریق میگره، کونسل ریت توخ کن دک چقدر بال رفته، لند تکس توخ کن چقدر بال رفته. دیگه امی رقم مو فرض مثال ایره که وقت که خریدی، سیتلمنت شی که شد، لند تکس ازی تقریباً خدا خبر د سال 3000 چند بود، وقت که چند ماه بعد شی که بلده از مو انده، او تقریباً سه گنا زیاد انده. دیگه او یگی نیه، چرا که ما خودگون مو امی رقم دیگه دوستا ره مو معلومات کدی، کانتکت کدی که آن لند تکس بسیار بال رفته، کونسل ریت هم امو رقم بال رفته. خلاصه خرچه سنتر که استه بسیار زیاد استه. مو ازو پیش که استه اگر نبود، مصرف از مو کم بود، آلی اگر هسته مصرف مو سه قدر گنا زیاد شده. و ایر مو کوشش مونی که انشاءالله برنامه های خوب ره بگیری، خصوصاً بخش جوانا، خصوصاً بخش بچای ریزه. مو کوشش نی که امی رقم حاجی آقای ذره که آلی فعلاً د پرت استه، انگلش سپیچ و امی رقم استه استه انشاءالله که تایم هم نداشتی. مو دمی 3 ماه ره آخر ره که استه امی رقم خداشاهی شی که استه بچا از کار چوٹی مکد، 5 بجه، 5:30 بجه اینمینجه میمادی تا 12:30 تا 1 بجه شاو ره که استه بچا کار مکد. خداوند خیر بیده او تمام ره، او کسایی که اندن واقعاً که استه کمک کدن، اینمی صدقه سر ازنا بود که اینمی رقم اینال مو شمو تمام مو ششته. بهرحال به ای کمکای از شمو مؤمنین مؤمنات بود. آلم کمک شمو ره که استه مو لازم دره، سنتر لازم دره. بلده گفتم نسل‌های آینده که استه مو خوبتر که استه کارا کوشش دره، پروجکت های پیش که استه مو خوب پیش دره، مگرم وقت میگره. کوشش از مو هسته که پروجکت های خوب ره از بعد پیش ببری. دیگه بعضی باقی منده شی که استه حاجی آقا بازم انشاءالله که استه توضیح میدیه. گو چیزای دیگه شی اگر از پیش از مو میشده بود، مو د اونمونجی ششته، هر مؤمنینی که هر سوال دره درباره اخراجات، درباره زمین، چند مو قرضداری، دیگه مو اونمونجی ششته، مو جوابده هسته. هر سوالی که درین باین خودگون شم پرسان کن از مو، توخ کن از دیگه نشنوین. مو اونمونجی ششته، د خدمت شمو ششته که باین از مو سوال کن. دیگه مو اونمونجی هسته. دیگه زیاد وقت شم نمیگرم. دیگه خداوند انشاءالله که استه تمام از مو ره توفیق بیده د کارهای خیر و انشاءالله که استه امیدوار استه که امی رقم که کمک کدین، انشاءالله امیدواری کمک شمو دیگه هم پیشروی هسته که پیش باین انشاءالله کمک کنین. بر محمد و آل بیت محمد صلوات.